منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته جيڪڏهن يار ناهيون. ناهيون. ته پوء ياري ختم. ختم ته ختم. هل بابا. توسان ياري ختم، توسان ياري ختم، توسان ياري ختم. توسان به ختم، تنهنجي پيء سان به ختم. ختم ته لاڳيتي ختم. منهنجي پيء سان ختم بابو توهان نه پرڻيل هو ڇا؟ مسئلو ڇا آهي؟ سائين اسان ۾ رواج ڪنو آ، هڪڙي ڏينهن تان ٻه وٺندا آهيون. اٿئي شوق هن مهل به حاضر. بابا ڳالهه اها ته ياري ختم آ نه. ياري ختم. ٽيون ڏينهن مون کان 100 رپيا اڌارو ورتو هئي مون کي واپس ڪر جان ڇڏي. هن مهل قرض ياد آيو ٿي. ها ڇو؟ ڪڏهن نه ڪڏهن ڏيندو سائين. ڇڏ هاڻي هاڻي جان ڇڏ. حق وٺ حق. آچر تي وٺجانء آچر. آچر ڏينهن بينڪ بند پئسا پڙهي ڏيندو هن مهل. جمعو صحيح آ. جمعو سڀ وڃي نماز ڏي مان پئسا ڪنهن کان وٺان. هر ڪو ملندي ڇا ڀلا. جهيڙو آ. وٺ پئسا نڪر هتان. اڄ کان پوء تو سان ڳالهائڻ بند. بند بند ٺيڪ. گهڻا اٿئي پئسا؟ 100. 100 کان ٿيندو آ ڀؤ. باقي 80 چئي ته اتي ئي اتي ڏي. وٺ. حساب ۾ منهنجو رپيو نه کائيندو وٺ رڳي مون کان. ڏي خبر تنهنجي 100 ۾ غيبات ويٺي آ ڇا؟ ضرور ڪجهه ته آهي مان والي ڊگهو ڇاٽي آ. ڀئي گهڻا بچا؟ 80. 80 ڏي جان ڇڏا جان ڇڏا. 80 وئي گسي بگ 70 بچي اٿئي. ڇو؟ 80 ڪيئن ٿي گسي؟ برف گسندي آ. ها گسندي آ. 80 به گسي وئي. باقي گهڻا بچا؟ 70 ڏي جان ڇڏا. 70 ٿي وئي 71 وڳ 60 بچي وئي. انهي حيدرآباد ۾ درزي آ ڇا 71؟ بشني ڦرندا ٿا وڃن اوچتو ڏهي وئي. بچا گهڻا باقي؟ 60. 60 ڏي جان ڇڏا. 60 کي لڳي لٺ باقي 50 بچي وئي. توکي مان ننڍو ٿو ڪيان سنڌ وارو 60 کي. بابا قدرت لڳس مون ٿوري مان. باقي گهڻا بچا؟ 50. 50 ڏي جان ڇڏا. 50 کڻي آ گنجا وڳ 40 بچا ٿي. ڏي خبر هتي جيڪي گنجا ويٺا آهن منهنجي 50 تي آهن ڇا؟ 50 وڪيل مڳيو کڻي ويو. پنهنجو پاڻ ڄاڻيس 50 انهي کنيو ٿي مون کنيو ٿو. وڪيل مڱرڙي هو تنهنجو ڀانڊارو ڀڳو هوس. خدا جي معرفت ماڻهو ناهي اوڏڪي ڀت آ. جي بابا ڪم جي شيء آ. هيڏا هو نه وڪيل مڱريو ته تائيء کان تاء نڪري ته غريب جي گهر ۾ گناهه جا هئا. نه تو ڪونه ڪيو آ تو لاء. بس ها اڳتي هٿ اڳتي. بابا جان ڇڏا بس منت ڪر باقي. بابا تنهنجو 50 آخر يا گنجا باقي 40 بچئي. 40 ۾ جان ڇڏا. 40 ۾ پيو 42 باقي 30 بچا ٿي. 42 ڪيئن پيو؟ توهان کي خرچ پوندو آ. ڀائي گهڻا بچا؟ 30. چڱو 30 ڏي. 30 ۾ 10 ڏيندو سائين ڪونه. ها. 10 مان توکان ڇڏايان ٿو. اوڪي. باقي 10 رپئي جي ڪري ڦشي ٻڏي به نٿو وڃي ايڏو سارو تنهنجو رپيو نه ويندو وٺ رڳي. اري مين 100 رپيا کائيندو آهين. ٻڌائي ته مار پوي. ٻڌ نه توکي قرض وٺڻ ڏانهن نه آهي. اڇا. نه ته مان توکي ڪلهه ڏئي ڇڏيان. پوء مون کي ڪير سيکاريندو مان قرض ڪيئن وٺان؟ قرض مان توکي سيکاريان ته پوء ماڻهو کان وڃي وٺ. وڪيل مڱري ڏي منهنجا 37 رپيا. هاڻي ٻڌ قرض سکندي وٺڻ. مان تون سيکار. ان جا 200 ٿيندي. ٺيڪ آ ٿيا. ها هاڻي تون تون ناهين مان مان ناهيان مان تون تون مان تون تون ٺيڪ آ. تون تون ناهين مان مان ناهيان مان تون تون مان تون معنيٰ مان تون مان ڇا پاڻ ۾ روسي هون ڇا؟ اڙي چريا سيکاريان ٿو ته قرض وٺبو ڪيئن. اڇا ڪيئن وٺبو ٻڌاء سيکار. معنيٰ هاڻي معنيٰ تون لالو ناهين موالي آهين. اڇا. مان موالي ناهيان لالو آهيان. ٺيڪ آ. هاڻي منهنجو تو ڏي 100 رپيو. آهي. مڃين؟ مڃين. مري ويو غريب جو. اڄ تائين منهنجو ڪنهن رپيو نه کاڌو آهي. مان موالي آهيان. هاڻي مان لالو. ها تون لالو مان موالي. موالي؟ هي. 100 ڏي. پئسا ڪٽيا بدمعاش ڪٽيا پڇا. ڪٽيا کاڌو نٿي. اسان وٺي بدمعاش ٿيو آهين. اسان وڏا بدمعاش توکي خبر ئي ناهي. اري ابا. بدمعاش ٿيو. اڄ ڏوڪڙ. اڄ ڏوڪڙ. اڙي 100 رپيا جي ڪري مڙس جي بيعزتي. پوء ڏي ٿو نه ٿو ڏي. هاڻي چئو. 100 رپيا ڏسڻو آهي سي. هجئي نه هجئي اوڌارا به وٺ. 50. 500 رپيا وٺي 400 رپيا واپس ڪجانء. هو پنو کڻ. ها ٺيڪ آ هل گڏ ٿي ويو. ٻڌ. ها. قرض ائين وٺبو ٿئي. مان سمجهي ويو. ها چڱو مان هلان ٿو ماشاءالله آئو چڱو ڪير. مان هتي بيهه سڌو ٿي موت اسان کي پاڻ ٿوري پاڻ ڪو سيکاريندو. نه سکي ته ويهه نه. بس ڪيئن. ماشاءالله موڪلان ٿو. هل ڀلا هل وٺ ڀلا جان ڇڏا. موالي جي بابا منهنجو 100 رپيا مون کي ڏي. ڳالهه بهترين.